استاد حاڪم تون پاڻ کي وڏو ير داناء ٿو سمجهين. هائو. اڄ آئون توکي ڳجهارت ڏيان ٿو نه. هائو. جي ڀڃين نه توکي رات هوٽل تي باقاعده ڇيلو ڪڙهائي ڪري ماني کارائيندس. واه واه ٻيو. ها ها تون ڳجهارت ڏي. هينئن ڀتر وانگر هڻي ڀور ڪري ٿو ڏئين. اچئي ٿي فقير جي ڳجهارت. هائو. سائين ڳجهارت چوي ٿي، اي زمين جون مون کي مال جان ڏيو، مون ۾ ته ايڏو مرض ئي ناهي. هاڻي ڳول ته خبر پئي. واه سائين واه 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 ٻيو اي زمين جون مون کي مال جان جو. مون کي مال ها. مون ۾ ايڏو مرض ئي ناهي. مرض ئي ناهي سائين مرض. واه سائين واه اي زمين جون اي زمين جون سائين ڇا ٿي چئي زمين جون سائين ماپون. بچ. زمين جو دنگ. بچ ادا بچ. زمين جون سائين ڇا ٿي چئي ڍيريون زمين جون. بچ. ڦوڙ سرون زمين جون ڦوٽون زمين جون ڦوٽون. بچ. واه سائين واه اي زمين جون قبرون زمين جون. واه سائين واه بچ. واه سائين واه زمين جون سائين ڇا ٿي چئي زمين جون سائين رستيون نه ٿي چئي رستيون زمين جون. سائين بچ. قلعا زمين جون وراثتون ڪي پتيون زمين جون. بچ سائين بچ. واه سائين واه اي زمين جون سائين ڇا ٿي چئي زمين جون ڪچون پڪيون واريون زمين جون واريون. واه سائين واه بچ سائين بچ. واه سائين واه زمين جون اي ورائي ڏي. سائين ڳجهارت چوي ٿي، اي زمين جون مون کي مال جان ڏيو، مون ۾ ته ايڏو مرض ئي ناهي. واه سائين واه، واه سائين واه، مال جان ڏيو، سائين مال جا ڦر ڦلا مال جان ڏيو. بچ سائين بچ. مال جون ڄرون اورون مال جون. بچ سائين بچ. واه سائين واه، مال جون سائين مستيون ڪڏ ڪڏاريون مال جون. بچ سائين. واه سائين واه، مال جان ڏيو، مال جا، مال جا ٽڪر نه ڏيو، ٽڪر مال جا. بچ سائين بچ. واه سائين واه، مال جا سائين ڇا ٿي چئي شونق مال جا. بچ سائين بچ. ميلا مال جا ميلا. بچ سائين. واه سائين واه ميلا به نٿي چئي مال جا سڱ نٿي چئي سڱ ڪي گنجا ٺوڙها مال جا. سائين بچ. وار مال جا ڪي ڇيڻا مال جا. سائين بچ. واه سائين واه مال جا پنڌ پيچرا مال جا گس مال جا. واه سائين واه بچ سائين مال بچ. جا سائين ڇا ٿي چئي شونق مال جا سينگار مال جا. سائين بچ. واه سائين واه مال جا سائين ڇا ٿي چئي پڙ مال جا پڙ پڙيون مال جا. سائين بچ. ڪوس مال جا سائين ڪوس. سائين بچ. واه سائين واه اوجھ مال جا اوجھ مال جا. سائين بچ. واه سائين واه اوجھ به نٿي چئي. واه سائين واه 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 اي زمين جون مون کي مال جان جو مون ۾ ايڏو مرض ئي ناهي. مون ۾ ايڏو مرض ئي ناهي. مرض سائين ڇا ٿي چئي ڪنگي مرض سائين. سائين بچ. سائين ڪوڙهه مرض. سائين بچ. سائين ڦٽ ڦرڙي ڪو ملو مرض. سائين بچ. واه سائين واه مرض سائين ڇا ٿي چئي کارس مرض کارس مرض. سائين بچ. واه سائين واه مرض ڪو تپ ڪو بخار ڪو ڦيري مرض ڦيري. سائين بچ. واه سائين واه ڦيري به نٿي چئي. سائين مرگهي مرض. سائين بچ. ڪينسر مرض. بچ. سائين ڦڦڙي مرض. بچ. سائين رتي مرض. سائين بچ. سائين تيڪ مرض. سائين بچ. الله واه سائين واه اي زمين جون مون کي مال جان جو زمين جون سائين ڇا ٿي چئي سائين وراثتون زمين جون. سائين بچ. سائين لکتون زمين جون. واه سائين واه بچ. سائين صحيحون زمين جون. سائين بچ. واه سائين واه صحيحون به نٿي چئي سائين فصل ڪي خوشبو زمين جون. سائين بچ. واه سائين واه ڪاريون واريون زمين جون. سائين بچ. واه سائين واه زمين جون سائين ڇا ٿي چئي ڪي چريون زمين جون. واه سائين واه واه سائين چريون. واه سائين واه تاڙي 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 تاڙي. واه استاد ادا سڄي ڪيو. سائين ڇيلو لهڻي واه سائين واه. ها نه. ها سائين. واه واه. سائين سر اٿئي عمر ماروي. عمر ماروي واه واه. سائين ڳجهارت چوي ٿي اي زمين جون مون کي مال جانان ڏيو مون ۾ ايڏو مرض ئي ناهي. واه سائين واه. سائين زمين جون چريون. چريون. مال جا ڏنڀ. ڏنڀ. ۽ مرض اٿئي دم. واه واه مرض دم. ها اي چريون مون کي ايڏا ڏنڀ نه ڏيو، مون ۾ ايڏو دم ئي ناهي. واه اها ٿي ڳجهارت. واه سائين واه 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 جيئن ته پيارا دوستو هي ڳجهارت هئي سرهو عمر ماروي گهڙي کير واري ڳجهارت هئي ۽ ٽٺ پي ڳجهارت هئي توهان کي خبر آهي ته ٽٺ پي ڳجهارت تمام ڏکي هوندي آهي جيئن ته زمين جون چريون ۽ مال جا ڏنڀ ۽ مرض اٿئي دم چئي ٿي اي چريون مون کي ڏنڀ نه ڏيو، مون ۾ ايڏو هاڻ دم ئي ناهي. جنهن ته تمام سهڻي ۽ سٺي ڳجهارت ممتاز مولائي سگهڙ شهر سڪڻ واري ڳجهارت ڏني ۽ هن ڳجهارت جو حل ۽ ڀتر آنگر ڀڃي ڀور ڪئي فقير حاڪم علي ۽ هن ڳجهارت تي شرط لڳل آ ته بابا ڇيلو سو ڇيلو فقير حاڪم لهڻي ٿو باقاعدي لهڻو بابا اهي نه ها بلڪل صحيح جنهن ته پيارا دوستو هن وڊيو کي ايترو لائيڪ ڪمينٽ ۽ اڳتي شيئر ڪيو جيئن ته سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ ننڍا وڏا پوڙها پڪيا ۽ سڀ ماڻهو آل ٽو آل هي وڊيو ڏسن ۽ هنن شين مان سبق ڦرائن اڳتي وڌيڪ هاڻي سنڌ سلامت ساٿ سلامت مهربانيون.